از این واقعیت 4 سال میگذرد ولی هنوز که تا هنوز است آن فکر از سرم نمیبراید. همان ترس و چهره ترسناکی همان زن. تا حالا از خوابم با ترس و وهم بیدار میشم و حالا که همین قصه ام رو می نویسم، سرنوشتم رو می نویسم، با ترس نوشته ایستادم. یک روز که تقریبا ماهای ایون بود، شب تاریک بود، هوا خیلی گرد و غبار و باران با شدت میبارید و کم نمیشد باران. شب از شبهای تاریک بود و من خواستم رفته لباسایم رو گیرم تا که لباسایم تر نشوند و در همین حال در حولی خونم یک زن رو دیدم که با فکرم کلا نداشت. تا چی حد نگاه میکردم از این زن میترسیدم و او لباسی سرخ داشت و من خیلی ترسیدم. تا چی اندازه که نگاه میکردم از این دوری آن کلا نداشت و من ترسیده یک آه کشیدم، یعنی که آه ترسناک. و وقتی که نگاه کردم این زن کلا داشت، اما سرش در پشت سرش مانده بود، یعنی کلش و پشتش بود و با مثل ترسناک ها دهانش باز بود و از چشمانش سرخ. همین قدر که من با آن نگاه میکردم آن کار نکرد و همون خیر طور در جایش ایستاد و با چی شدت فکر میکردم که گردن او شکسته بود و من ساعتها در اینجا ایستاده بودم تا که بینم با او چی رخ داده است و خیلی هم ترسیده بودم و خواستم لباسایم رو جمع کرده از اینجا گریزم در حالتی که اون نگاه نکرده است. و وقتی که لباسایم رو گرفته آهسته به خانه رفتم و زن به من نگاه کرد و با دهان خیلی کلان خندان، ولی من در همین جا حیران شدم که چرا اون میخندد و عقل عملش دیگه است، یعنی چهرهش همین طور است. برای آن که آدمان اگر که بخندند رویشان دیگرگون میشوند و چهرهشان دیگر خیلی میشوند، ولی او با همون چهره خشمگین و من نگاه میکرد و با خنده و من ترسیده خواستم که به خانه روم و در همین حالت از اینجا گریخته به خانه در آمدم و خیلی ترسیده بودم. وقتی که رفته به خانه در آمدم در رو در همین حالت سقف شده در رو قفل کردم و از همه جا در رو محکم کردم و کمی نگذشته در رو کسی کوبید و من خیلی از اینجا نگران شده و گفتم که کی در اینجا زد، اینجا زودتر روید. و در همینش حیرانم که حتی 3 ثانیه هم نشد که من آمده به خانه در آمدم او چی خیلی با اینجا در آمده آمد و خیلی ترسیدم. خواستم که بینم کیست و در همین کلیدار خانه نشسته و لباس کرده بودم که خیلی آنجا جای وحشتناک بود و با فکرم همین بود که او چی خیلی آمده در اینجا آمد جا کرد خودش رو، با چی سرعت در اینجا آمده جا کرد خودش رو و در رو تو کرده گفتم کسی هست از اینجا روید و آهسته رفته خواستم از تیرزه این رو بینم. وقتی که از تیرزه دیدم آن زن رفته در اونجا ایستاده بود، یعنی باز به همون شکل ایستاده بود. در همینش حیرانم که او چی طور با این قدر سرعت و خوشحال بود، یعنی که میخندید و رقص میکرد، نمیدونم از چی. و من ترسیده به پلیس زنگ زدم، یعنی به ملیسا و همون وقت آمده او را بردن و ملیسا اما پرسید که تو خوب هستی، ولی من از ترس به همون زن نگاه کرده چیزی گفتن نتوانستم. ای پیشانی و بینی و چشم این زن خون میرفت و من حالا فهمیدم که این زن رویش رو به در من زده است، نه کسی دیگر. و این از این کار خیلی گذشت و ملیسا را برد. کسی دیگر از ملیسا خبری نبود و از آنها و تا حال که تا حال است چهره آن زن در یادم میماند. نمیدونم آن زن دیوانه بود یا که سپیرنای خورده بود و تا حالا از این کار گذشته است. شاید این قصه به فکر شما ترسناک نباشد، ولی کمی هم باشد به این نگرید. کودک بودیم و در باغچه ها بازی میکردیم با دوستانم و آن باغچه خیلی کلان بود و ما در میدان آن باغچه بازی میکردیم با دوستانم و ما با دوستانم از آنجا، یعنی از لیجرانی آنجا بازی میکردیم و هر روز کاری ما همان بود که در آنجا بازی کنیم و روز ما خواستیم که بجو شوکان کنیم و
як духтар ба ҷӯшаваконро ҷӯхид ва дӯстонам ба ман гуфтанд ки биёед ба боло меравем, яъне ба сохтмоне ки дар он ҷо касе намемонад ки ба он ҷо равем, дар сохтмони болоӣ равем. Ва ҳамаи дӯстонам тарсиданд, аммо ман ки наметарсидам, хостам ки ба он ҷо бароям ва дӯстонам он ҷо нарафта, ман баромада рафтам ва дар он ҷо як дар буд ва хеле дари тарснок буд ва дӯстонам нигаҳ кардам, дарро кушода хостам ки ба он ҷо равам. Дарро кушода даромада дарро пӯшидам ва вақте ки дар он ҷо дохил шудам, усталҳои чапа карда, деворҳои шикаста, як бӯи ғализе ки хело ҳам хастакунанда буд ва як шифонер ё як шикафе ки дар он ҷо буд хеле тарснок буд ва пораҳои хун дар деворҳо буд. Намедонам пораи хун ё пораи чизе буд. Як партаи сабз ки бо панҷаҳои хунин дар он ҷо буд ва аз сабабе ки ман дар он вақт кӯдак будам, фикр мекардам ки он панҷа не, он дар назари ман ягон расми чизе тофт. Яъне ман фикр кардам ки дар он ҷо расм тофт ва ба он ҷо хира шуда будам. Муддатҳо дар он ҷо шиштам, то ки касе маро наёбад ва ман як вақте ки дар он ҷо шуда будам ва хостам ки аз он ҷо, яъне аз шикафи он ҷо садое баромад, як садои хеле тарснок ва вақте ки ин садоро шунидам, хело ман тарсидам ва хостам ки аз он ҷо бароям. Дар ҳамин муддат бо суръати баланд аз он ҷо давида баромадам ва хеле хурсанд шуда будам ки ба ҷӯшаваконро мағлуб омадам ва якум ҷо рафтам ва рафтам ба синф ва дӯстам ба ман гуфт: ту дар куҷо бачо шуда будӣ ки ва мо ҳамин қадар туро садо мекардем, садое аз ту намеомад. Ва ман дар ҳамин вақт ба нигоронӣ гуфтам ки ман дар утоқи боло ба ҷо шуда будам ва касе он ҷо маро наёфт, яъне сохтмони болоӣ. Дӯстам бо нигаронӣ ба ман гуфт ки утоқи он ҷо, яъне дӯстам ба нигаронӣ ба ман нигар карда ва ба ман гуфт ки утоқи он ҷоро хело шудааст, килидашро гум кардаанд ва касе онро наёфтааст. Ва ман аз ин хело нигарон шуда гуфтам: пас чӣ тавр ман ба он ҷо даромадам? Бо чӣ? Яъне ки бо дар худаш боз шуда бошад. Ва ин ҳодисаро шунида хело тарснок шудам ва ба ҳамин фикр рафтам ки он ҷо расме набудааст, балки як ҷои хунолуде будааст ки одамҳо дар он ҷо буданд. Ва ман дар ҳаминаш ҳайронам. Чаро он дар вақте килидашро гум кардааст, вале ман ба он ҷо даромадам.